Алло. سلام. سلام. خوبی؟ سلام. خیر. ایگو همی صاحب زمین زنگ زد. ها. ایگو قسط زمینتونه باید بدین. خیس کن. قسط زمین ایگو؟ ها. ایگو ایرنینیش توشونش. لا، مخي يا خويا، كان خيرهم بيتوخم سي بلوچ. خیر. لا، تو نی، از کار زمین، چه زمین دستم نروی. از کار کردم، ها. حالا گوی، طوری نی، هر سی چه بای کار کردیم، می‌تونم حسابه. تا بریمی چه زمین دست نره. یه کاری که همین کارا خرابی. یعنی یه خورده زن شما گم برم بلوچ بستونم، من میام بستونم. همونه نوا، هر چی من کار ده. بدا بریم شو صاحب زمین چه زمین دست نبری. زنگ زیبت کو. ها. شماره کارت اندازه؟ ها. باش. از کار زمینه، لا بیشی چند پیسه ها کم کم بسونم. دا خرابی قضا کنه، همه کارا دا یا مشکی ده رو. دست درد نکنه، گوری. جبران کنم. نه زمین دست نره، بیا یا زمین تا سونی داری رو سونی داری رو سونی داری. انسان وی سونی ما. تا می خراب بارو می‌زنیم، می‌زنیم، نه چیو. شما بیا چه خواست کنه، چه کنه، نه من؟ دا؟ امو بیا، امو بیا چه خواست کنه، چه کنه، نه من؟ ایگه چندی بویه، نه؟ ها؟ ایگه چندی بویه؟ ایگه چندی بویه؟ ها. ایگه یک و 500ی بویه. یا ابی بس، بس، من پول بیاری. بس، زنه پول بیاره، تا چه کنی، هر چی، چی بیاره، اون کاراش، دیمه چش کنی. حالا شماره کارت بیا تا وش گوری بکن، حساب کنی، نه چندی بویه؟ وای، منه چی که بچه نیکنه؟ جمع شو کنم. خب. اینو که تخم پیل دستیه. خب. ما شماره کارت بره گوری، تو رو پیل کارت رش کنسیش. پیل دستی خمه و تیدم چه بریش. باش. اوستا زنگ زدی، مجبور بشی یه خورده بره تو حساب. خب. یه خورده. بشم دستیار می‌دونه. باش. دای به همون بلوچه که بچه سرا خور چه دیش کناوی. ورفتی سر سرشو نزدی، نه سر وقتشو، بعد چه کنی؟ میگم الان شما کارت خیلی. بیا، بیا، زمین همون. الان میسه بدی ها، بهتره. تا همین الان کارتش کنم. یه وقت نرم مشتری تو زمین بزوره بگو. بفروشه نراره. خب، بفهم. بهتره بسه گاری؟ بسه منه؟ 3040 اندی، 30. 5040 پوچ خواست. گوهری، تو شرط دیر اومه‌ای. تا نومه‌ای، دوش چت بی؟ پنجشنبه دیر اومه‌ای، مراسم سمنوزه شرعی. هم یک چند دست چر دوتون. دامن درستا بو، درستا هم بو، گفت شو. من خوبی، مشتریش خوبی. مردمی خوبه، راست. بره شابوه. نه، سر. تا یه چند رو بدوزیمش ناراحت بشه. روش بالا. قشنگ. خوبه؟ بیارشون. اینه دستم نمادار. دستم برم. درسته به ابتدا اینی تا دستم بدم یو. تو چه پارچه‌ش نمی‌خواد؟ نه. راهش. پارچه. چطوری سرگاز؟ بیا. درسا بیا. برا پیشون بسو بیار. کبریت نی؟ کبریتش آوردم بیتون نونی پخته من سر شیرینه. ببرش، بگو پیلشو سیاره تضادی. سلام. سلام. یگو داری ما دوتی؟ آه. زیرک پسند یا بود؟ تنزاتی. بفرما. نسرین نومه؟ نه. خوبه؟ دست درد نکنه. یکم پیزومن ندرازه؟ ما چش از این برویشون. نه. ترت، ترت. باید چه پیشش دراز. خب، سکو، ایتون چشش بیا. ایتون چشش بیا. خب، ایتون چشش بیا. ما چش خواهیم. اینو یه پاره شما ششته شو کوتاه برونو، سیت زرده شو. یارش؟ تا یه چند پیشش زمتر. اینو تر تازه زرده رو دست بگیر، یه بازو رو بگیر. زینب. پاپوگا آستین من چی خوام؟ بله، دفترش. هیچ. اون چشم. چشم. Yarın bir köşesi. خب، ببینید چند کوچولو. خب، بتونم کیلو دو پیاز ساز. 127 میشه. یا خدا تو را داد برس، یا خدا تو را داد برس، داد. Да. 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 یه دوخته، یکی دوخته. خب، بیا، من چی می‌خوای؟ نشنه زن کن، بس بیا برو. پرس کن برم مشتری هست و ایخان چقدر بیشتر بدوزم. بیا. Hello. Hello. دستیار می‌خوام. کیه؟ نمی‌شناسی. Аҳа. سلام. دستیار می‌خوای؟ جان، سلام. چی داری؟ چره؟ چی داری؟ دستگیر. چند تا؟ دو تا. یکی 100، یکی 50. 50. 50 تومن. شیرینه. سلام. جان، دستیار می‌خوای؟ سمازلمه. دونه چند؟ دونه 30. دونه 25 تومن. دونه 30 تومن. دونه 25. 30. نقشی که تو یاد خرید. مثلاً که تازه بشو کنم، برم شو به آقای امپراتور، بشو به امی. خب، زینب، تمام برم، راستی، پیل زرم هم حساب. خب. چه پیل زرم حساب. خب. یه باقیش هم برشون، باش بگو دست درد نکنه. سه دانه. تا بعدیش هم بگو صبر کن. بگو یه دم آیسه تحمل کن. تحمل کن، تا هم نصف نشه جمع کنم برم. باش. زو یه قصه‌ش بیشتر ده نیست. ها. بیا، اینو هم برش. دست درد نکنه. خب، فعلاً کار نداریم. تا برم. سلامت. سر باید یه خورده جمع کنم پیل. ها، برنسی بلوچ. بلوچ بسونم دارم تا اینجا چرچه منظور دوباره قصه زمین ارزون بلوچ آوردم. بعد از بلوچ هم قصه زمین ترک کنم برمش. خب. ده چی تمام این زمین. ها. خب، گم ده کارم نوری. تا برم. پیل دم حسابش و شم زنش دمش بگم. بگم چو یه خستش هم هر کار کردین. ها، هر چیزی تبینیش و خب، ده کار نوریم. خداحافظ. من رفتم از سایت.